سندھ کے دیگر شہروں کی طرح کشمور میں بھی آم کی فصل پک کر تیار ہو گئی ہے۔ اس سال کی شدید گرمی اور پانی کی قلت کے باوجود مقامی آبادگاروں کی محنت رنگ لانے لگی ہے اور باغات میں آم پکنے کے مرحلے میں داخل ہو چکے ہیں۔ مزید آبادگاروں نے وش نیوز سے بات کرتے ہوئے کہا کہ اوسط سئیں گھٹ ہے، تقریباً کم سے کم تاں ایئں سمجھ ادھ ادھ گھٹ ہے۔ ایہ کہ پاݨی دی وجہ کنوں فصل نہیں تھیا، گرمی بھی ہے اور پاݨی کیوں، کیونکہ جب نکلدے نا داݨا تو اونکوں پاݨی نہ آوے تو داݨا کر ویندے، ٻوٹ ڈھہ ویندے۔ اونکوں اساں کوشش کیتی ہے سے، معنیٰ تیل شیل ساڑے سے تے اتنا فصل اساں بچائے سے۔ امب اتھاں جیڑھا ہے نا پنج ست قسم ہن، دسہری ہے، لنگڑا ہے، سرولی ہے، چونسا ہے، سندھڑی ہے، دیسی ہے۔ اچھا، سب توں چونسا ہے۔ خاصیت ایہ ہے جو اوں وچ مٹھاس زیادہ ہے، اوندے وچ جالا کوئی نہیں ہے، او سب توں بہتر ہے۔ تے سندھڑی وی بہتر ہے، کیونکہ سندھڑی جوس دے لائے ٹھیک ہے، ایکسپورٹ تھیندے۔ چونسا سندھڑی ایکسپورٹ تھیندے نے، ایہ ݙوہیں چیزاں۔ پاݨی دی گھٹتائی ہے اے سال؟ جی، اس ہی وجہ کوں فصل گھٹ تھئے۔ ٹھیک۔ جی۔ اے سئیں پٹائی کریندوں، پٹائی دے بعد اے امب چا آندوں، چا تے ولا اتھیں بھرائی کریندوں، ولا پیٹیاں بݨیندوں، پیٹیاں ولا لدی ریندوں، لدی لا ولا مارکا مریندوں، مارکا مار ولا ڈھک جیئں پیک شیک تھیندے ایئں ولا اتوں ڈھکݨ مریندوں، ڈھکݨ مار ولا گاݙی آندی لوڈ کریندوں۔ گھݨے ٹائم which پک ویندے ولا اتھے؟ جی سئیں، اے ݙو ترے ݙینہہ پک ویندے۔ پیٹی وچ؟ جی ہاں۔ اتھوں کنے تساں کتھاں وکیندو امب؟ اے اتھیں منڈی تے، اپݨی شہر دی اپݨی خود دی منڈی ہے، کشمور وچ۔ اچھا۔ جی ہاں۔ تساݙا ݙیہاڑی گھݨا ہے؟ اساݙا ݙیہاڑی 15,000 روپے مہینے دا پگھار ہے۔ جی ہاں۔ جی ہاں، گزارا تھی ویندا، مڑے غریب روزی تاں کرݨی ہے نا ادو۔ تساں آپ کتھاں دے؟ اساں اے بھونگ شریف دے۔ اچھا، اتھوں کنے کماݨ آئے؟ جی ہاں۔ ٹھیک۔ آبادگاروں نے سندھ گورنمنٹ سے مطالبہ کیا ہے کہ ہم سے سندھ گورنمنٹ تعاون کرے تاکہ ہم کشمور کے آموں کو پاکستان کے چاروں صوبوں میں منتقل کر سکیں۔ کیمرہ مین ٹیم پرویز کھوکھر کے ساتھ وش ٹی وی نیوز، کشمور۔